تو ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلے جی اتھے۔ یو کے آلیاں نے بنگلے موہڑہ ملکاں وچ۔ ایک سو ایک خوبصورت اتھے بنگلہ موجود ہے جی۔ جدھر جدھر تساں نظر مارسو ہے، سادہ مکان تساں کی نظر ہی نہیں اچھن گیا۔ کوئی ہوسی ساڑی یادداشت چوں باہر ہویا ہے۔ ہے کل بنگلے۔ چاہے وہ فرنٹ ہوئے، چاہے وہ بیک ہوئے، چاہے وہ سجا ہوئے، چاہے وہ کھبا ہوئے۔ کیا چینجنگ محسوس کرنے ہو موہڑہ ملکاں وچ؟ میں نا بڑی چینجنگ ہے تو کون جی، اسلام آباد ہی بنتا ہے تقریباً۔ راشد شبیر۔ ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں جی موہڑہ ملکاں نی روڈ پر۔ موہڑہ ملکاں آلیاں نے بنگلے، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیارے بنگلے۔ اے جڑے بنگلے ہیں نا جی، او سارے ہی یو کے آلیاں نے بنگلے۔ ہر طرف تساں کی بنگلہ ہی بنگلہ نظر اچھسی ہے، کوئی سادہ مکان اتھا تساں کی نظر نہیں اچھن گیا۔ تے اتھوں پتہ چلنا ہے کہ اتھاں نی عوام جڑی رہنی نا جی، او ساری یو کے رہنی ہے۔ تے اگر تساں اتھا چلے وی جانا تے تساں کی ہر گھر بند ہی نظر اچھسی ہے، اکا دکا کوئی گھر ایسا نظر اچھسی ہے جس نے وچ کوئی اتھا رہنا ہوئے۔ تے باقی آ تساں کی نظر اچھنی ہوسی ہے روڈ جانی جی اگے بنگلیاں وچ۔ اے روڈ جڑی جانی نا جی، اے جانی ہے ملک کالا خان ہوراں نے گھر۔ او روڈ جڑی جانی نا جی، او ادھر جانی ہے۔ تے اے پار جا گراں تساں نظر آئی رہیا نا۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اتھوں اساں پتہ چلی رہیا کہ اس محلے چ کوئی شاپ وی ہے۔ اے اج اساں پتہ لگا کہ اتھا کوئی شاپ وی ہے۔ ویسے پتہ کونی سی۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ مزہ تو آیا بڑا۔ سناؤ جی۔ توقیر۔ کہڑی جگہ سوں؟ ڈڈیال۔ ڈڈیال آزاد کشمیر۔ کوئی جائی رہے ہو؟ یہ ایسا سیل کر رہے ہیں۔ اتھا سیل کرنے واسطے؟ جی ہاں۔ اتھا کوئی دکان ہے گرائیں چ؟ جی ہاں، ادھر ہے دکان۔ کتنی بڑی ہے؟ ٹھیک ہے، درمیانی جی ہے، خالہ رکھی ہے۔ گھرے وچ ہے یا؟ جی، گھرے وچ۔ اچھا، ٹھیک۔ اے اج اساں پتہ لگا ہے۔ اساں اس گلا نا نہیں سی پتہ، اے ہے کہ پاپے ہوں اساں پتہ لگی گیا کہ اتھا اے گئے، زیادہ چیزاں دینے سے گئے۔ ویسے کتھوں پتہ لگا ہے؟ اے اتھا جے چیزاں دینے سے گئے، اتھوں ہی پتہ لگا، ویسے پتہ اساں لگنا کونی سی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اتھا ایک سو ایک خوبصورت بنگلہ موجود ہے جی۔ ظاہر ہے، اے بنگلے جڑے ہیں جی، اے بازار تو کافی دور ہے، بازار تو کافی دور ہے۔ پھر ظاہر ہے، لوکاں جی چیزاں آنیاں پینیاں جی، او بازاروں جائی تاں آنیاں پینیاں ہیاں۔ اے کسے چنگا کیتا ہے کہ گھرا وچ دکان کھولی گھندی ہے، تاکہ لوکاں کی اتھوں آسانی نال چیزاں لبھی جان اور انہاں کی بازار نہ جانا پے۔ جتھا اے خوبصورت بنگلے بنتے ہی ہے، اس نے نال ہی پار تساں چیک کرنے ہوسو پاپے اتھا لگے ہوئے جی، کم کاج کری رہے۔ یو کے آلے نا بنگلہ تیار ہوئی رہیا۔ ماشاءاللہ، دیواراں تے اس آلموسٹ ہی بنی چکی ہیں۔ بس ہن اس نا چھت رہنا بننے جو ہے۔ تاں موہڑہ ملکاں آلیاں نے گھر تکی نا دل خوش ہوئی جانا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اتنے خوبصورت گھر۔ بیک سائیڈ پاسے جا بنگلہ نظر اچھنا جی، اے ملک امین ہوراں نا گھر ہے۔ تے اتھی پار تساں نظر مارو تاں او پار ہے جی ملک مظہر ہوراں نا گھر۔ ماشاءاللہ، ماشاءاللہ، گھر نے بالکل سامنے گارڈن ہی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، بہت ہی خوبصورت۔ جس کی تکنے واسطے لوک بڑے بڑے دوروں اچھنے۔ تے اتھا اے بنگلہ تیار ہوئی رہیا، دیواراں تیار ہوئی رہیاں، پاپے لگے ہوئے، کم کاج کری رہے۔ بڑی تیزی نال کم جاری ہے، دیواراں کی ناپی رہے، بلکہ میں نا سدھیاں کری رہے پیپاں نال۔ اچھا، واٹر لیول کری رہے۔ ڈور لیول انشاءاللہ۔ ڈور لیول کڈی رہے۔ جی، انشاءاللہ۔ اے پیپ نال کڈی رہے جی ڈور لیول۔ ظاہر ہے اس نے اپر ہن پیسی ہے بیم۔ او بیم بالکل سدھا ہونا چاہیے۔ سدھا نہ ہویا، ایک جگہ بیٹھا ہوسی تے ایک جگہ چایا ہوسی ہے۔ کم سارا اے ون ہوسی، کوئی فرق نہیں اچھنا اس گل دا۔ پکی گل ہے نا؟ جی، پکی گل ہے، لکھی پڑھی گل ہے، اساں اتھے اج کل آنے دیواراں چاڑھو دوئے تے پھٹی جانیاں آئیاں۔ نہ، پھٹی نہیں جانیاں، پھٹی گئیاں تاں اساں ہر جگہ کم کرنے، کوئی نواں کم نہیں۔ اتھے میں چیک کری رہیا، استاد جڑے لگے ہوئے نا، بہت پرانے پرانے لگے ہوئے۔ نواں بندہ تساں کی اتھے نظر ہی کونی آئی رہیا۔ ایکسپیرینس والے نے، کوئی ان نون بندہ کوئی۔ کتنا ایکسپیرینس ہے؟ ایکسپیرینس 40 سال۔ 40 سال۔ تے اتھے اساں کی کوئی 40 سال نا بندہ وی نہیں نظر اچھن گیا۔ تے اس تو اساں اندر پھرنے آں۔ تے اے پھر ماشاءاللہ پاپے لگے ہوئے، کم کاج کری رہے۔ انہاں نا ایکسپیرینس اساں کی تھوڑا گھٹ لگی رہیا۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ شکر الحمدللہ، ٹھیک ٹھاک ہے۔ کتنا ایکسپیرینس ہے تساں؟ کوئی نہیں جی، ایڈا ایکسپیرینس کتنا ہے؟ نہ، باہر چاچے ملے تو آنے ساڑا ایکسپیرینس 40 سال ہے۔ ہوئی گئے کوئی اساں کی 20، 22 سال۔ ٹھیک ہے، تو نال جا پاپا کھلایا ہونے اس طرح۔ او اے پاپا تے دوئے اساں کٹھے رہے ہاں، شروع تو، بچپن تو اساں کٹھے رہے ہاں جی، کم کاج کٹھے ہی کرنے۔ آنے پہلے مزدور ہونا سی، اج مستری بنایا نے۔ ہاں ہاں، عرصے دراز تو ہے۔ عرصے تو؟ عرصے دراز تو ہوئی گیا نال کٹھے۔ اے آنے دبئی بھی گئے سن، اتھا بھی مکان لوکاں کی بنائی تے دئی آئے۔ ہاں ہاں۔ انہاں بھیجی اوڑیا یا کیا؟ اساں بھی تے نہیں آئے سن، اساں بھی کوئی 13 سال لائی تے آئے، مڑی واپس۔ اچھا، اتھوں ڈگریاں گھنی تے آئے ہوئے؟ ہاں، ڈگریاں گھنی تے آئے، ڈپلومے گھنی تے آئے، کم کاج کرنے آں۔ انہاں فیل کری تے بھیجیا یا پاس کری تے بھیجیا؟ او فیل ہی کرنے آں، پاس نہیں بھیجیا۔ اوئے مغل دے۔ ٹھیک ہے جی، پاپے اتھا لگے، ماشاءاللہ کم کاج کری رہے۔ اے بزی ہے تو اساں بھی بزی ہاں۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، موہڑہ ملکاں آلیاں نے کار، بہت ہی خوبصورت اور پیارے کار جی، ماشاءاللہ، ماشاءاللہ، دل تکی نا خوش ہوئی جانا۔ اے پار اساں کی بنگلہ نظر اچھنا، بہت ہی خوبصورت اور پیارا بنگلہ ہے۔ اس نے اوپر ڈیزائننگ جیہڑی ہوئی نا ٹائل نی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے، موہڑہ ملکاں آلیاں نے بنگلیاں نی۔ نال ہی تیار ہوئی رہیا بنگلہ، اے ماشاءاللہ بہت ہی پیارا تیار ہوئی رہیا جی۔ ڈیزائننگ اس نی جیہڑی ہے نا، او ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ تیار ہوسی نا تاں ماشاءاللہ جتنے اگے پچھے بنگلے آئے نا، ساریاں کی پچھا چھوڑسی ہے۔ اتھوں نکلی تاں اساں اگے آئی گئے ہاں جی، اتھے اساں کی نظر اچھنیاں آئیاں شاپاں، دکاناں، مین کہ اساں اس ویلے پہنچی آئے ہاں جی شیر آباد ملکاں نے موہڑے نا بازار۔ تاں او پار ہی اساں کی نظر اچھنی ہے جی مسجد، جس نا ناں ہے جی اللہ دتہ والی مسجد۔ اس نے ارد گرد ہی کافی خوبصورت خوبصورت بنگلے۔ اتھے اساں اکثر جی دکان تکی نا، ساڑے اک چاچا ہے، انہاں نی دکان ہے، او اتھے شاپا بیٹھے ہوئے ہیں۔ تے اتھوں اساں کی پتہ چلا کہ جی شاپ ہے نا جی، اے بہت ہی پرانی ہے، بہت ہی پرانی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے، اپنی کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ہو؟ کیا ناں ہے؟ کیا ناں ہے؟ ہاں، رب نواز۔ تساں نا جی؟ ملک حاجی محمد اکرم۔ اس ویلے اساں کس جگہ موجود ہاں خاص؟ تساں خاص حلقے وچ موجود ہو، موہڑہ ملکاں ہے۔ مسجد۔ اے نال مسجد ہے ملکاں نی اپنی۔ تے اتھے اساں تکنے آں کہ چھوٹا سا بازار اساں کی نظر اچھنا ہے۔ جی، جی۔ چھوٹا جہا بازار ہے۔ ہاں۔ اے دو چار دکاناں، دو، اک ادھر ہے، اک ادھر ہے۔ تے ہور اتھے اے چاچے ہوراں رکھی ہوئی دکان اتھے؟ جی۔ اے کتنے ٹائم سے رکھی ہوئی نے؟ اے جدوں نی سڑک بنی تے رکھی۔ اے بازار کتنا پرانا ہوسی جیہڑا اتھے آیا؟ کیا چیز؟ اے لے، اے دکاناں جیہڑیاں بنتیاں ہوئیاں۔ سڑک کتنا سڑک بنے، ترے واری بنی، اپنی ویسے بنی جدوں تک۔ جدوں بنتی اپنی مدد آپ نے تحت۔ کتنے، 40 سال ہے، 30 سال ہے، کتنے پرانی ہے؟ 15، 20، 25 سال۔ ٹھیک ہے، باقی اساں اس نے گرد کر گئے ہاں، بہت ہی بڑا گراں ہے موہڑہ ملکاں۔ موہڑہ ملکاں۔ کتنے آ کوئی گھر اس موہڑہ ملکاں ہونا نے؟ گھراں تے گن نہیں ہونے۔ بہت زیادہ ہے۔ اندازے پر دسی سکنے آں۔ اندازہ ہی۔ تے ٹوٹل جیہڑی ہے نا، کوئی 400، 500 ووٹ ہے۔ ٹھیک ہے۔ مگر اتنے ووٹاں اتھا کوئی 100، 150 ہی موجود ہے۔ 100، 150۔ تو پھر گھر تاں 20، 30 ہوئے نا۔ گھر 20، 30 نہیں، بہوں ہون گھر۔ گھر بہوں ہے نا، مطلب رہنے والے پھر 20، 30 ہوئے۔ رہنے 20، 30۔ سارے بند ہے پھر۔ سارے بند۔ پردیس گئے، لوگ رہنے پے۔ پردیساں ہی چلے گئے سارے۔ پٹھان رہنے پے اتھے۔ بے اندازے رہنے۔ بڑا نظام جو ہے۔ اچھا، لوگ اچھنے بھی بہوں، مکان دیو جی، ہن تے یہ مکان خالی پے، او پئی ماڑی بلڈنگ ہے سامنے۔ او بھی خالی ہے؟ خالی پئی وی، او رہنے وچ مسلی۔ نہیں چاہینا سی ہے، لبھی جاسی۔ تساں واسطے اے مکان سارے کھلے، جتھا مرضی بڑی جاؤ۔ نہ، نہ، رہنے واسطے چاہینا، بڑنا نہیں ہے۔ رہنے واسطے چاہیے۔ ہاں۔ ماڑا کوئی بیلا ہے مکان، او گھر ہے مڑا ماڑا، او گھر کوئی روپیہ ہاں ہی نہیں، جوان نال تکو آ۔ انکل ہور آخنے کہ اتھا تقریباً 100 گھر ہے جی، تے جنہاں وچوں بسنے جیہڑے ہیں نا، او کوئی 20، 30 ہے۔ مین کہ اگر اتھوں ووٹ تساں کڈو نا، تو تقریباً 180 نکلسی ہے، زیادہ نہیں نکلن کی ہے۔ کوئی شک نہیں۔ سارے پردیساں وچ ہے؟ آئے اتھا شادیاں ہونیاں جناب عالی، بلے بلے۔ مطلب شادیاں واسطے اچھنے تے باقی شادیاں۔ تو ساری یو کے رہنی ہے یا اگے پچھے ہور کسا ملکاں چ بھی رہنے؟ یو کے زیادہ ہے۔ یو کے مشہور ہے جی، ماشاءاللہ۔ انگلینڈ۔ نہ، کچھ لوگ امریکہ وچ رہنے، کچھ اگے پچھے۔ تھوڑے، ساڑے گراں نارتھ امریکہ وچ ہے گھٹ، کچھ چند ہی بندے۔ جی۔ تے زیادہ یو کے چ۔ چاچا، میں ویسے اتھوں روڈا لنگھو تے اساں کی سارے اتھے بنگلے ہی نظر اچھنے، کوٹھیاں ہی نظر اچھنیاں۔ ویسے وچ تاں میں کونی گیا، تے باہروں باہر واقعی سارے بنگلے ہی ہے اتھے یا کوئی سادے مکان ہی ہے موہڑہ ملکاں وچ؟ کوئی ہوسی، ساڑی یادداشت چوں باہر ہویا ہے۔ ہے کل بنگلے۔ ٹھیک ہے۔ نگری بنگلے ہی ہے۔ ٹھیک ہے، ساری عوام پھر یو کے ہی ہے۔ گھر چ کوئی نہ کوئی گیا ہویا پھر۔ اساں بھی انہاں نے سرے پر جینے آں پے یو کے والے۔ ہے جی۔ اے کالیاں عینکاں تاں ہی لگیاں وا۔ کالیاں عینکاں تاں ہی لگیاں۔ تساں وی کالے کوٹ تاں ہی لگے وے۔ اے کوئی نہ کوئی گیا وا باہر تاں ہی لگے۔ چاچے ہوراں نی گل بالکل صحیح ہے جی۔ تے ویسے کوٹ عینکاں لگنیاں نہیں آ۔ تے باقی اساں اس مسجد سوں نکلنے آں جی اگے بازار نی طرف، گرائیں نی طرف۔ اے پار ہی اساں کی گھر نظر اچھنا جی، حاجی غلام سرور۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت کوٹھی ہے جی۔ اتھا موہڑہ ملکاں وچ نال ہی میرا ہے اگے۔ تے بیک سائیڈ ماشاءاللہ بہت ہی خوبصورت اور پیاری مسجد ہے۔ جتنے خوبصورت اتھا بنگلے نا جی، اتنی ماشاءاللہ خوبصورت مسجد ہے اتھا موہڑہ ملکاں آلیاں نی۔ تے اس مسجد سوں بالکل پار اے تک ماشاءاللہ تساں چیک کرو جی، کوٹھیاں اتھا موہڑہ ملکاں آلیاں نی، بہت ہی خوبصورت کوٹھیاں۔ ملک پرویز، ملک مشتاق، ملک طارق، ملک علی شان ہوراں نے بنگلے، ماشاءاللہ جی ماشاءاللہ۔ تے اس مسجد سوں، اس توں گھراں سوں اگے نکلے آں، تے اتھے اساں کی چھوٹا سا بازار بھی نظر اچھنا جی۔ اک دو دکاناں ہیاں جیہڑیاں عوام علاقہ نیاں خدمت کرنیاں جی۔ تے اتھے آٹے نی دکان ہے، تے ایک کریانہ سٹور ہے۔ ماشاءاللہ جی، میں کیا ہی بات ہے جی، کیا ہی بات ہے۔ موہڑہ ملکاں والیاں نی بنگلیاں نی اور موہڑہ ملکاں والیاں نی۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، موہڑہ ملکاں والیاں نے گھر۔ اتھوں ایک روڈ اگے جانی ہے جی، ملک شبیر حسین، ملک خالق حسین نے گھر۔ اس بازار نال اور انہاں بنگلیاں نال بالکل پار۔ ماشاءاللہ اساں کی اتھا وی گھر نظر آئی رہی ہے۔ اتھا اساں جیہڑے گھر تھوڑے نظر آئی رہے، او سادے نظر آئی رہے، او پرانے دور نے نظر آئی رہے جی، پر ماشاءاللہ بہت ہی خوبصورت گھر ہے جی، بہت ہی خوبصورت گھر ہے۔ اتھا تساں جتھا وی نظر مارسو نا، چاہے سجا ہوئے تے چاہے کھبے ہوئے، ہر طرف یو کے آلیاں نے گھر تساں کی نظر اسن۔ اتھے ہی روڈے پر پڑی وی لگی ہوئی ہے، تعمیر سڑک موہڑہ ملکاں، ملک پیر بخش۔ ایک پوری تختی ہے جس پر کچھ نام ہی لکھے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ نا شکر، تساں سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نی مہربانی، اپنی سناؤ، خیر ہے؟ دعا۔ کیا ناں آ؟ ٹھیک، طالب حسین۔ کہڑی جا سوں؟ موہڑہ ملکاں؟ ملکاں۔ کوئی جی رہے ہو؟ میں اتھا گیا سا، درزی کول کم سی۔ اچھا، کپڑے سلوائے نے؟ جی ہاں، کپڑے۔ ہن گھر نی طرف تیاری ہے؟ نہ، ہلے دکان پر ہی ہاں۔ اچھا، دکان پر جی رہے ہو؟ جی ہاں۔ اتھے دکان ہے؟ جی ہاں، دکان ہے نال ہی۔ کتنے عرصے سے اتھے دکان رکھی نے؟ اتھے تقریباً 18-20 سال ہوئی گئے۔ 18-20 سال ہوئی گئے۔ 18-20 سال۔ تے 18-20 سالاں وچ بلکہ میں شروع سے ہن تک کیا چینجنگ محسوس کرنے ہو موہڑہ ملکاں وچ؟ میں نا بڑی چینجنگ ہے، تکو جی، اسلام آباد ہی بنتا ہے تقریباً۔ پتہ لگا اسلام آباد بدا آئی گیا۔ اسلام آباد ہی ہے سمجھی۔ ہر طرف کوٹھی ہی کوٹھی ہے۔ کوٹھیاں ہی کوٹھیاں۔ سادہ مکان نظر نہیں اچھن گیا۔ سادہ رہیا ہی کوئی نہیں جی۔ آنے بندے بھی کون رہے؟ سادے نہ بندے رہے تے نہ۔ بندے سارے یو کے چلے گئے۔ سارے انگلینڈ ہی چلے گئے، سارے یو کے۔ اے پاپا جدھر جاسو ادھر اساں کی لبسی ہے۔ ظاہر ہے انہاں پھیری نا کم ہے جی، ہر طرف جانا ہی ہے، ظاہر ہے ہر طرف نہ جاسن تو انہاں نی پھیری کتھوں ہوسی ہے۔ تو ماشاءاللہ بہت ہی خوبصورت بنگلے جی اتھے۔ یو کے آلیاں نے بنگلے موہڑہ ملکاں وچ۔ ایک سو ایک خوبصورت اتھا بنگلہ موجود ہے جی۔ جدھر جدھر تساں نظر مارسو ہے، سادہ مکان تساں کی نظر ہی نہیں اچھن گیا۔ چاہے او فرنٹ ہوئے، چاہے او بیک ہوئے، چاہے او سجا ہوئے، چاہے او کھبا ہوئے۔ اتھا اساں ایک گل نوٹ اے کیتی ہے کہ موہڑہ ملکاں نی روڈا پر صرف موہڑہ ملکاں نی عوام ہی نہیں جانی ہے، انکر نی عوام ہی جانی ہے۔ سارے پاسے جانی، سارے پاسے جانی۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ اللہ نا کرم جناب، انکر نی جانی، بولی انکر ہے، چھترو، بٹلی، سارے لوگ ادھر لنگھنے۔ مین کہ موہڑہ ملکاں والے مستفید کری رہے انکر والیاں کی۔ بالکل۔ اور سناؤ؟ ہاں، کریے۔ کوئی گیس ہوا؟ خادم آباد بازار۔ تو جسا نکلنے ہو اتھا موہڑہ ملکاں وچ اچھنے ہو، اتھا تکنے ہو اے پار خوبصورت خوبصورت بنگلے۔ جی، جی۔ تو انکر چ ہن جتھا کھلتے کھبا سجا تک کوئی نہیں۔ ہاں، کوٹھیاں ہی کوٹھیاں ہیں۔ پچھا تکنے نی ضرورت کونی ہے۔ ضرورت نہیں۔ کیونکہ تساں تکی آئے ہوئے ہیں۔ باقی تو ہن کیا صحیح اپنا گھر ہی دسنا ہوسی ہے۔ تو موسم کیسا ہے آج؟ آج بڑا اللہ کا احسان تے اللہ کرم کرا، بارش ہوئے سخت ضرور۔ بارش ہوئی جائے تے نہ پر جی دھوڑ پئی وی نا، تے وی دھون جان۔ یہ ماڑے دوستاں نی کوٹھی ہے، لیکن یہ دھوڑا نال بھری ہوئی۔ ہاں۔ تے میں اس بارے بانا متا بجھا تے کوئی بارش ہوئے تے ٹھیک ہے، بندہ لائی تے سی تو ہے صاف ستھرا ہے۔ نہیں، انہاں ٹائل ہی جی چوائس کیتی ہے کہ جتنی مرضی ہے دھوڑ پئی جا، پتہ نہیں لگنا۔ پتہ نہیں لگنا، لیکن یہ ہاتھ مارو نا، تے اتنی 2-2 انچ دھوڑ جمی اس نے اوپر۔ اور اس وجہ سے وہ دھوڑ ہے، کیونکہ روڈ بالکل کور ہے۔ تے نہیں کم چاہیے نا جی انہاں کی، تے مطلب ہے اتھے کوئی پانی شانی ماری رہے، کوئی صفائی نہ اپنا کوئی۔ نہ، نہ، ہن منگوائی اس، ہن میں پورا ٹینکر منگواساں، بلکہ کھوہ کڈوائی رہے۔ بندے نا جی، انہاں نے کم مننا ہے، ماحول معاشرہ صاف کرو، یہ دیکھو انہاں نے کیا حالات ہے۔ بلکہ وہ ساری بجھی وی گیا، پچھا تساں تکو ہے، وہ پانی ماری وی رہے۔ بس یہ پانی تھا آیا ہے۔ یہ بھی ایک کم کرو۔ بس پہنچیا پانی۔ اللہ سننے والا۔ ٹھیک ہے، خدا حافظ، بہت شکریہ۔ انہاں بنگلیاں سوں نکلنے آں جی اگے۔ تے اس تو اگے اساں کی صورت حال چیک کرانے آں۔ موہڑہ ملکاں آلیاں نی بنگلیاں نی، روڈ نی اور علاقے نی۔ اس تو اگے بھی علاقہ ہے، کوٹھیاں ہے یا کونی، سارا کچھ ختم ہوئی جانا۔ تے داخل اساں کی مکان وی کچھ نظر اچھنے ہیں جی، اتھا وی عوام رہنی ہے۔ اے گھر جیہڑے اچھنے ہیں جی، اے موہڑہ ملکاں وچ اچھنے۔ اس تو پار اساں اگے جانے آں۔ تاں اساں کی اتھے پارک وی نظر آئی رہیا ہے۔ عوام اتھے جیہڑی اچھنی ہے جی، او بڑے بڑے دوروں اچھنی ہے گھومنے پھرنے واسطے۔ اور سناؤ؟ بڑے دوروں دوروں اچھنے جی، پارک ہے۔ تے پیراں نے بل وی بندے بہوں اچھنے سلام کرنے تے۔ سو کتھے گئے سو؟ میں جی پیراں نے بل۔ ہوئی آئے ہو؟ ہوئی آئے جی، دعا منگی ہے ساریاں تے۔ ساریاں سے؟ ہاں۔ تاں ہن کدھر تیاری ہے؟ ہن میں جلیا ٹکیل دربار نکلا، اتھا دعا منگساں۔ اچھا۔ تاں اس تو بعد میں جاساں گھر۔ او دربار دعا منگی میں۔ موہڑہ ملکاں وچ اچھنی ہے یا؟ نہیں جی، وہ انکرا جی۔ اچھا، انکرا وچ اچھنی ہے۔ ڈیم وچ۔ پارک وچ لوگ بڑے بڑے دوروں اچھنے جی اپنیاں فیملیاں نال۔ اتھا جھولے شولے لگے ہوئے۔ اس وچ پینگ ہے، سلائیڈ ہے، گول جھولا ہے جی، اور کافی اتھا جھولے۔ اگر اساں اتھا تک گئے ہاں تاں انشاءاللہ او پارک تساں کی کولوں چیک کراساں۔ تاں باقی او پار تساں تکنے سو ہے، اور روڈ تساں کی نظر آئی رہی ہوسی، او چوک نظر آئی رہیا ہوسی ہے۔ او چوک بٹلی چوک ہے، چھترو چوک ہے، خادم آباد چوک ہے، ہر طرح اتھا چوک موجود ہے جی، کیونکہ اتھوں ہی روڈ چھترو وی جانی ہے، بٹلی وی جانی ہے، خادم آباد وی جانی ہے اور موہڑہ ملکاں وی اچھنی ہے۔ اے روڈ جیہڑی جانی نا جی، اے اگے جانی ہے انکر میرا نی طرف۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے پار جے تساں گھر نظر آئی رہے ہیں جی، اے انکر بولی نے نظر آئی رہے۔ اس تو پچھے جیہڑے گھر آئے نا، او انکر میرا نے۔ پار جے سامنے تساں گھر نظر آئی رہے نا، اے ملکاں نے ہی گھر ہے۔ پر اس تو بیک سائیڈ جیہڑے گھر آئے نا جی، او انکر آلیاں نے گھر ہے۔ اے ساڑے بہت ہی پیارے پاپا ہے جی، ملک ساجد ہور۔ اے پار جا بنایا نا جی، اے انہاں بنایا عوام علاقہ واسطے، کیونکہ اتھاں نی عوام کی اگے جانا پینا سی گھومنے پھرنے واسطے بڑے دور۔ تاں سو جسا انہاں تکیا نا کہ نی عوام کی اپنیاں فیملیاں نال جانا پینا میرپور، اسلام آباد، تاں سو انہاں اتھا اے پارک بنایا انہاں فیملیاں واسطے کہ او اتھا اچھن اپنے بچیاں نال، تاں او اتھا انجوائے کرن، چل کرن۔ اس ویلے اساں آئی چکے ہاں جی پارک نے کول۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، اتھا کم وی جاری ہے، روڈ نا کم کاج وی ہوئی رہیا۔ اے ملک صاحب کرائی رہے، اسی کھلیاں شلیاں کرائی رہے۔ اس طرح نال ہی اساں اگے تکنے آں، گیٹ نے سامنے انہاں اے فرش وغیرہ بوایا ہے۔ اور اگر تساں کی پارک اندروں چیک کراں، اے تک ماشاءاللہ تساں چیک کرو جی، جھولے شولے اتھا لگے۔ اجے اے پارک زیر تعمیر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ جی، ٹھیک ہے جناب۔ کیا ناں ہے؟ ملک عبداللہ۔ ساجد ہوراں نی والد؟ ہاں، والد۔ ماشاءاللہ جی، اے پارک، ہاں۔ پچھا جا ہال بنتا نا۔ ہاں، کرم ہے بڑا۔ اے ساجد صاحب نے بنایا تے اے انہاں نے والد ہے۔ ہاں۔ کتنی اک عمر ہوسی ہے؟ عمر 80 نے کول ہے۔ 80 نے کول۔ ہاں۔ تے ماشاءاللہ عوام علاقہ واسطے ملک ساجد ہوراں، ہاں، پارک بنوایا۔ اساں پیسہ نہ گھنے، فری بہن لوگ، فری جھولے شولے کھان۔ بڑے جی۔ نکے بہنے۔ اس تو بعد روڈ وی۔ ہاں، روڈ بنائی ہوئی۔ نال دکاناں وی ہن کھلیاں ہوئیاں، ہاں۔ پار ہال وی آنے بنتا ہے۔ شکر ہے مالک۔ اے ہال کس طرح کوئی بنتا ہے؟ وہ گڈیاں رکھسی تے، اپنی وہ بیچسی۔ اچھا، ہاں، ٹھیک ہے۔ بڑا اے گل ہے۔ ماشاءاللہ جی، ہاں۔ اے کم کوئی کوئی بندہ ہی کرنا ہے، ہاں۔ ہر بندہ کری نہیں سکنا۔ وہ اتھوں روڈ جی کو ساڑے کھڑے، 40 لکھ روپیہ وہ جی لایا۔ کھل لانا۔ کہ پہلے نہ روڈ جی بنائی سی، تھوڑی کلوز سی، ہاں۔ تے انہاں ہن سائیڈاں پکیاں کری رہے، کھلی کری رہے۔ یہ بھی ڈبل پرائز کرا کری رہو۔ جی۔ ڈبل پرائز۔ اے انہاں بنوائی ہے۔ ہاں صاحب جی۔ اور روڈ بھی کھلی شلی ہوئی رہی ہے، کچی جیہڑی ہے سی ہے نا، اسی کی او پکیاں کری رہے۔ روڈ پہلے تھوڑی کلوز سی، تے ہن اسی کھلیاں کری رہے۔ باقی اساں اتھے شاپاں وغیرہ بھی تکی رہے ہیں، کافی اتھے شاپاں بھی آئیاں۔ شاپاں نال ہی پار بھی ہال تساں کی نظر اچھنا ہوسی ہے۔ اے بھی ہال جا بنوایا جی، اے بھی ملک ہوراں ہی بنوایا ہے۔ شاپاں آنے اتھے کوئی اج نویں دکان کوئی کھلی رہی ہے، پکوڑیاں سموسیاں نی کھلی رہی ہے یا کیسے نہیں؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ پرانی سیٹنگ ہوئی رہی ہے جی، پاپے لگے ہوئے اور کری رہے۔ اتھے پکوڑے سموسے اج مالے کھلسن، پر پاپے مالے لیٹ ہی، کوئی شامی نی ٹائم ہی کھلن تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ محمد عثمان۔ کے جا سوں؟ پنجاب۔ پنجاب۔ اتھا کوئی شاپ اج کھلی رہی ہے؟ ہاں جی۔ اوپننگ ہے اس نی؟ ہاں جی۔ کیسی ہے شاپ؟ اے پکوڑے سموسے، کباب۔ کباب تے جلیبی وغیرہ بھی ہوسی؟ وغیرہ، توشہ، شکر پارے، نمک پارے، ہر چیز ہوسی ہے۔ اے کہڑے ٹائم تساں اوپننگ کرسو ہے؟ اللہ خیر کرے، بس اے شروعات ہی ہے بس۔ انہاں نی شروعات شامی تک ہوسی ہے، پر اساں بھکھے ہی لگے جاساں۔ کیا فائدہ ہوسی؟ پھر کہتا کدوں مڑن ہوسی ہے۔ اتھوں ایک چوک بنتا ہے، اتھوں وی روڈ اپر جانی ہے انکر والی سائیڈ، اے کچھ گھر ملکاں نے۔ جیسا کہ بھیا کہ گیٹا نے اگے تھوڑا پانی شانی ماری ہن تاکہ دھوڑ اگے نہ جا، تو انہاں جیسے ہی منہ گل کڈی نا، او تے پار ہی پاپا لگے۔ اے پانی ماری رہے روڈا پر، تاکہ روڈا وچ دھوڑ کھکل آیا نا، او بہی جایا۔ عوام کی اتھوں دھوڑ زیادہ نہ لگے۔ تے اور یا دھوڑ اگے پچھے نہ جائے۔ محلے اتھے دکان رکھی ہے، شاپ رکھی ہے، تے اے محلے لوکاں کی پکوڑے کھوالے۔ موہڑہ ملکاں کی پکوڑے نیاں شاپاں بہوں ہوئی گئیاں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ ہارون۔ دکان ہے؟ ہاں، یہ دکان ہے۔ میں بھی ہاں پاپا کدروں آئی گئے پانی مارنے واسطے۔ یہ جو چھڑکاؤ کرنے ہیں نا، وہ پانی ادھر مارے گا، پھر اس کو صفائی کرنے، پھر پکوڑے بنائے گا۔ ظاہر ہے، اگر صفائی نہ ہو نا، پھر وہ دھول پکوڑوں میں جائے گی۔ نہیں، صفائی لازمی ہے نا، صفائی نیم ایمان ہے نا۔ ظاہر ہے، اگر صفائی نہیں کرے گا، دھول کھکل ہوگا تو خود بھی بیمار ہوگا، تو وہ عوام کو بھی بیمار کرے گا۔ ٹائم سے ادھر شاپ ہے؟ ادھر تقریباً 2-3 سال ہو گیا ادھر۔ 2-3 سال ہو گیا ہے؟ ہاں، دیکھا نہیں ہے کبھی۔ نا، وہ تقریباً مہینہ ہو گیا، وہ پیچھے میں نے لگایا پارک سے پہلے۔ اچھا۔ ہاں۔ ادھر سے ادھر کیوں آ گیا ہے؟ پھر ادھر وہ مکان میں ادھر لایا نا۔ اچھا، مکان ادھر آ گیا۔ ہاں۔ اے تو پانی تھا لائی رہے۔ اے ویکھو نا، سبزیاں والے بھی پہنچی آئے تھے۔ سبزی بیچی آئے ہو؟ جی۔ اج جلدی بیچی آئے ہو تے۔ باقی اج اساں ویڈیو تکی ہے، جس کے اساں انجوائے کیتی ہوسی ہے۔ اے جیہڑی ویڈیو ہے سی جی، اے موہڑہ ملکاں پر سی ہے، اتھاں نے گرائیں پر سی ہے، اتھاں نے بنگلیاں پر سی ہے اور اتھاں نے لوکاں پر سی ہے۔ جتنے خوبصورت اور پیارے اتھے بنگلے سن جی، اس تو کہیں خوبصورت اور پیارے اتھاں نے لوک سن۔ جی تے بہت ہی دل خوش ہویا جی، بہت ہی دل خوش ہویا اور اچھا لگا۔ تے باقی اج نی ویڈیو دوران اگر کسا قسم نی غلطی کیتا ہوئی گیا تو معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت ایک نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔